لومي عربي تكايد مبلع 13 مدرخ زور فرنسا بمأخلاي عقبة عقن اتا زتررت كاليتي تديب عقبة كاتاغوري حدا مسموخانا بمتقعتي نايمو داعز على تخل اللوا اب قطليا ماليا بيدرسن ونيو نزلو 4 نتبي اب لعلي بينام 46 نتب دما اب لعلي فيليبسن فللي حد 137 كيلومتر توعسكا اب تركب ماخل فولاتا نمقناسون معقابون اب منغو سلسين كلبات ليدل تريك البيسن بريمير تيكن حيال مربرابكا تريت تسبيالو قدم حجي بخلاي سمون يخون اب ملازور فرنسا 4 تقدادمتي 300 نتبي سجيروم اب قطليا ماليا كودادرو ترايوم اي فلطن از دما ايو نعوتات زبزحو تقدادمتي مسبلوص قمنوم اندهالو دريتو ن 10 دمر نتبي بلعلي 300 دارغا معركه بلو تخيل نبربعته قدامو تقدادمتي كمقال غير زلو نقطليا ماليا كاب ماد سبيدرسن نمملاطا بينيام فيليبسن كاب لومي ندحر ابسترفو كل مدرخات ناي استراتيجي لوطي ككايدو تحاجتهم اللو بمخنياتو اتي بودا فولاتا كزازم صنحه مدرخات لزتزازمه ايو دما تبايللو فلاي مسزي تاساسيرو دما ماد سبيدرسن اتي حيال تقدادماي مالت بشكليتنيا بزعبا دنماركاوي بنيام غرماي زلو ودناقوت بزح غزي بغلصي غليصيو فلاي ابناي 2024 تور دو فرانس مالتيو بنيام غرماي تاريخاو عاوتاتو مسا مزغبه بيدرسن نبنيام بعوي اخبروت ايو تزاريبول نيرو كابتي 2024 زقصله بلومخا بتعامي ازيو زحغوس الخا بحاده قزكا بنيام غرماي زتر زرباتا دما تزاريبولو بيدرسن بزعبا غرماي مالت بزعبا بنيام غرماي زغلصوم بعل تسطو بقعات يلو كمسكنو خيلو بيدرسن بينام غرماي ناي بحقي بولوس قداداماي مخانو يامن فلاي اب ماخل بزح حزبي مالت سبرينتس زلوا عقمت انكارن وطنن ازيو كم زدنقون دما يغلص متكاتا زيبل عوت بينام اب تور دو فرانس عوت مسمزغبه بيدرسن تقداداماي بينام نمخان وي مسؤون قدادم ازيو كم زصغم يو ززارب نبينام كم حدا كابتوم اب عالمنا زبلصو سبرينترات غيرو يزريو اب منغوم ازوم كل تقدادم تزلو ركب ناي بحقي اخبروت زسفن ايو بيدرسن نبينام غرماي كم ممالدي وي كم تقداداماي طراي زيكونه ابوشت عالم بشكليتا افريقاويان زمص ولوطي بمدغاف نبينام كم اغداس اكال نايت سبورت يزوسدو بفلاي اب منغوم اب مدرخات تور دو فرانس يخون كالي وددرات حد مدففان ندحركا نمعوات مقلاسن نخلم تقداداميتي بزياده كم زبراتعم بيدرسن يغلص بحفشا مارس بيدرسن نبينام غرماي كم حدا حيال توداداري تقدادامين طرح زيكونس بعبي زخبرن ذفتون ممالدي ويخا تقداداماي يزريو زكلته تقداداماي زلوم ناي قربا ركب ابو ددرات بشكليتا ازيو زدنقن اونتاو كستاتن خوينو يزرأ بنيام غرماي ابزح زوان زبزي استمزغب عوتاس مسماد سبيدرسن بتمساسال درجه كبصح كيلالو از دما عاوي بشكليتا عاوي دناقو دما ابصيح يركب لومي عربي 17 حمله 2026 ابز كايد زلو تور دو فرانس اتي وددر مبل 13 مدرخ كوينو كاب دول ناب بيلفورت سيشفن 205.8 كيلومتر زنحاتو مقديو بزعبا اتي مقد ما بفلاي از مدرخ زي نخرن برخاتات فوج زتقالل كوينو كاندي مورادرو دما بالون دالزاسيو از مدرخ اب موداتا 30 كيلومتر زترفو كلو كابتي برخا ناب بيلفورت زورد مقد دلو فلاي اب موداتا 5 كيلومترات برتعتو لاولي زخنا 800 متر زنحاتو 8% كربا زلو منقد يلو از دما نتقدادمتي عبي فتناز فطرلهم كفاليو از مدرخ زي بقندو نعقبت كديبو زخلو اب تحتواي درجه زلو تقدادمتي تمراص كوينيو زرا بزحات جلتات كم جي سي تيمز اب مصا مدرخات ان 14 زياده حيلهم نموعل ابز مدرخ زي عبي حيلي كيباخنو يخل يوم تباهلو بزعبا بينام غرماي مارس بيدرسن ابز سومنزي بينام غرماي ابز تفلالي مدرخات كاب مدرخ شوعتن شومونتن بلصوصيت بممزغاب مسمار سبيدرسن ابز غبرناي قطليا ماليا جرين جيرسي نحنح بقربا يودادرالو مارس بيدرسن دما ابز ودرزي نتي قطليا ماليا نمعقاب صعو صعري ناكايد يركب لومي ابز مدرخ زي كلتيوم تقدادم تزغبرو ناي بحتريتو وي مدره
بزعبا لومي بزملكت مغلاص جنا ኣይተሓተሙን ወይ ኻ ገና ወላ እኳ እንተነበሩ ይኹን እምበር ማትስ ፒተርሰን ኮይኑ ግና ብዛዕባ እቲ ናይ ቀጠልያ ማልያ ብቅድሚ ሎሚ ዝነበረ ውድድራት ብሓፈሻ ኣብ ዝሃብዎ ሪቶ ንሕድሕዶም ብዓበይቲ ኣኽብሮትን ከም ዝወዳደሩን ውድድሮም ድማ ኣዝዩ ተወዳዳሪ ከም ዝኾነን ይፈልጡ እዮም ተባሂሉ ብፍላይ ብዝሕዝ ሰዓት ድማ ንመድረኽ ሎሚ 13 ግጥም ብሚእታዊ ቢንያም ግርማይ ኣብዚ መድረኽ እዚ ክዕወት ዘለዎ ዕድል ተባሂሉ በሰብ ሞያታት ዝሰዋበ ድማ ብጣዕሚ ኣዝዩ መገደስ ኮይኑ ኣሎ ቢንያም ግርማይ ብዛ ዓመት እዚ ቀጠልያ ማልያ ንምዕቃብ ዘርእዮ ዘሎ ብቕዓት ዘደንቕ እዩ እንተኾነ ግና መድረኽ ሎሚ ዶል ቢልፎርድ ንቢንያም ካብ ዝቐለሉ ስፕሪንት መድረኻት ዝበልፅን ዝኸበደን ክኸውን ይኽእል ተባሂሉ ብኽልተ መልክዕ ናይ ቢንያም ዕድል ቢንያም ግርማይ ኣብ መድረኻት ብርቱ ዓቐበት ዘለዎ ውድድራት ሄሊ ስቴጅስ ክወዳደር ዝኽእል ተቐዳዳሚ እዩ ስለዚ እቲ ኣብ መወዳእታ ዝርከብ 8% ኩርባ ዘለዎ መንገዲ ንዓቕሙ ዝሰማማዕ እዩ ብጽቡቕ ኣቀማምጣን እንተተጠቂሙ ክዕወት ድማ ይኽእል ተባሂሉ ፈተናታት እቲ መድረኽ ባሎን ዳልዛስ ማለት ብዝበሃል ዓቢ ዓቐበት ስለዘለዎ እቶም ናይ ተራራ ፍሉያት ተቐዳደምቲ ክሊምበርስ ነቲ ጉጅለ ከብታትዎ ይኽእሉ እዮም ተባሂሉ እዩ ቢንያም ነቲ ዓቐበት ተኸቲሉ ክወጽእ እንተኽእሉ ኣብ መወዳእታ ኣብ ዘሎ ናይ ስፕሪንት ውድድር ዕድሉ ሎሚ ክዕወቱ ዝኽእሉ ተቐዳደምቲ ክልተ ዓይነት እዮም ተባሂሎም ኣለዉ ብኣብነት ድማ ከም ፐንቸርስ ኩርባን ሓፂር ዓቐበትን ዝፈትዉ ከም ማድስ ፒተርሰን ቫን ኣርት ዝበሉ ወይ ኸዓ ቶማስ ፒድኮክ ዝበሉ ተቐዳደምቲ ድማ ግምታዊ ተባሂቦም ይርከብ እዞም ተቐዳደምቲ እዚኦም ኣብቲ ናይ መወዳእታ 800 ሜትር ኩርባ ዘለዎ መንገዲ ኣዝዮም ሓያላት እዮም ይበሃሉ ፍላይ ብሬካ ወይ ካብ ጉጅለ ተፈልዮም ዝወፁ እቲ መድረኽ ጉጅለታት ካብ መጀመርታ ጀሚሮም መጥቃዕትን ምክያድ ስለ ዝሕግዝ ኣብቲ ቀንዲ ጉጅለ ወፂኦም ዝወፁ ተቐዳደምቲ ክዕወቱ ዕድል ኣለዎም ብሓፈሻ ቢንያም ግርማይ ንምዕዋት ናይ ሓቂ ስፕሪንተር ዘይኮነ ኣብ መንጎ ስፕሪንተራት ናይ ዓቐበትን ተቐዳዳማይን ዝኾነ ብቕዓት ዘለዎ ስለ ዝኾነ ንሎሚ ቀንዲ ተወዳዳሪ ከምቲ ማድስ ፒተርሰን ዝኣመሰሉ ተቐዳደምቲ ብተመሳሳሊ ክዕወቱ ዝኽእል መድረኽ ስለ ዝኾነ ንሕንሑ ኣዝዩ ኣሳሳላይ እዩ ተባሂሉ ኣብ መደምደምታ ቢንያም ግርማይ ክዕወት ይኽእል እንተኾይኑ ግና ኣብቲ ናይ መወዳእታ ዓቐበት ብኸመይ ከም ዝውዳእ ይውሰን እቲ ውድድር ንቢንያም ግርማይ ጽቡቕ ዕድል ስለ ዘለዎ መድረኽ እዩ ክበሃል ይከኣል እዩ ፍላይ ነዚ ውድድር እዚ ድማ ብዙሓት ድማ ካብ ብሕዝ ጀሚሮም ድማ እናተጸበዩ ይርከቡ ፍላይ ብዝሕዝ ዘሎ ናይ ክልቲኦም ውድድራት ማለት እዩ ፍላይ ብሎም ዓርብ ዝካየድ መበል 13 መድረኽ ዙር ፍራንሳ ኣብ ማእኸል ዓቐብ ትዕቀን ዘላት ዝተረረት ካልአይቲ ትድይብ ዓቐብ ካታጎሪ ቀዳማይ ምስ ምዃና ብመጥቃዕቲ ናይ ምውዳእ ዝለዓለ ተኽእል ኣለዋ ኣብ ቀጠልያ ማልያ ፒተርሰን ወንወን ዘሎ 40 ነጥቢ ኣብ ልዕሊ ቢንያም 46 ነጥቢ ድማ ኣብ ልዕሊ ፊሊፕሰን ፍልሊ 137 ኪሎ ሜትር ተጓዒዝ ካብ ትርከብ ማእኸል ቮላታን ምቕናሱን ምዕቃቡን ኣብ መንጎ ሰለስቲኦም ክለባት ሊድ ትሬክ ኤንሲኤን ኤልፒሲን ፕሪሚየር ቴክን ሓያል ምርብራብ ክርኢ ትጽቢት ኣሎ ቅድሚ ሕጂ ብኻልኣይ ሰሙን ይኹን ኣብ መላእ ዙር ፍራንሳ 4 ተቐዳደምቲ 300 ነጥቢ ሰጊሮም ኣብ ቀጠልያ ማልያ ክወዳደሩ ተራእዮም ኣይፈልጥን እዚ ድማ ንዓወታት ዝበዝሑ ተቐዳደምቲ ምስ ብሉጽ መቀመኖም እንዳሃለዉ ደሪቱ ብ1292 ድምር ነጥቢ ብልዕሊ 300 ዳርጋ ማዕረ ክትብሎ ትኽእል ናብ 4 ተቐዳደምቲ ክምቃል ገይረሉ ንቀጠልያ ማልያ ካብ ማድስ ፒተርሰን ንምምንጣል ቢንያም ፊሊፕሰን ኣብ ሎሚ ንድሓር ኣብ ዝተርፍ ኩሉ መድረኻት ናይ ስትራቴጂ ለውጢ ኣካይዱ ተሓቲቶምን ኣለዉ ምክንያቱ እቲ ብሉጽ ማለት ወይ ኸዓ እቲ ብውፁእ ቮላታ ክትዛዘም ዝጸንሐት መድረኽ ስለ ዝተዛዘመ ስለዚ ነዝሓውና ኸዓ ጽቡቕ ዝበሃል ስራሕ ጽቡቕ ዝበሃል ውፅኢት ከምጽሞ ፍላይ ነዚ ማድስ ፒተርሰን ሓንሳብ ዓርከዩ ሓንሳብ ምሳይ መሳርሕቲ እዩ ሓንሳብ ኸዓ ጅግና እዩ ግን ኸዓ ካብ ድሕሪ እውን ኣይፍለይን እናበለ ብዙሕ ዝዛረበ ዘሎ ሎሚ ድማ ማድስ ፒተርሰን ወላ ክዕወቱ ይኽእሉ ወላ እኳ እንተባሃለ ጅግና ብሽክሌተኛ ኣፍሪካዊ ኤርትራዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ግን ነዚ ሕዝውን ሰባቢሩ ጣሓሒዙ ከም ዝወፅእ ድማ ዘጠራጥር ጉዳይ ኣይኮነን ፍላይ እዚ ኤርትራዊ ጅግና ተቐዳዳማይ ንኣፍሪካውያን ኩርዓት ዝኾነ ካብ ሓንቲ ዓባይን ናይ ባዕላ ታሪኽና ሃገር ዘለዋ ማለት ናይ ባዕላ ጽቡቕ ናይ ባዕላ ኩሉ ነገር ዝኻለት ሃገር ዝወፀ ኤርትራ ትበሃል ሃገር ግን ኸዓ ኣብ ዓለም ሕዚ ካብ መላእ ኣፍሪካ ባንዴራታት ድማ ናይ ኤርትራ ባንዴራ ኣብ መላእ ዓለም ክትብልብለብ ምርኣይ ድማ ንቡር ኮይኑሎ በዚ ኸዓ እቲ ቢንያም ግርማን ንዓዱ ንሃገሩ ንባንዴሩ ዘይሕለል ጻዕሪ እናገበረ ዝርከብ እዩ ስለዚ በዚ ምኽንያት ከዓ ኣፍሪካ ኾሪዓ ኣላ በዚ ምኽንያት እውን ሃገሩ ኤርትራውን ኾሪዓ ትርከብ በዚ ከዓ ደቂ ሃገሩ ኾሪዖም ይርከቡ ስለዚ ኩርዓት ኣፍሪካ ኩርዓት ዓለም ኩርዓት ኤርትራ ዝኾነ ቢንያም ግርማይ ሎሚ እውን ዓመተ መዝጊቡ ድማ ነቲ ዝበለጸ እንደገና ነቲ ናይ ግሪን ጀርሲ ክውኑኖ ድማ
كلاتنا ببزلنايو بنيام جرام كم زولو خاله بتكبر يرجفني زي خاله خابزلو عالم خوينو بصلت ولد غيري حاجزني يتزاربو دما حساب حزي كندينا اذا اكل ሃይማኖተኛ مخانو اتهاجرون كندينا اذا اكل ሃይማኖተኛ مخانا دما بزحات እናተዛረቡ ይርከቡ በቲ ወለ በቲ ግን በትናይ ለሙ ዘሎ ውጪ ድማ ከም ንሕጎስ በዓል ሙሉ ተስፋዬ ስለተከታተልኩና መስገን